Gevredena ew gundê ku dikeve devera aliyan di Rojavayê Kurdistanê de ku bêtirî 85 malî tê de jiyan dikin. Ew gundê ku dibû dîdargeh ji hemû rêyên deverê re. Bêtirî 4 cadeyên sereke derbasî wî gundî dibin. Mixabin ku îro roj gilî û gazindên welatiyan ji wan rêyên xwelî û nesehlayî tên kirin. Cadê me ji binî jî ne cadek jî kêr nayê. Ne 4 cade îro têne kevê de ne. Neqebîna me sêgirka da ji sala heştî ew cade çî bûye û hîngî ve xirab bûye heta niha. Û çiqa em diçine cem wat bêjine me biyola navê we yê pêş e û inşallah me çêkin û her sal jî pişta xwe didin ema. Yani îro em ji kevê de ne derdikevin berê me hekel girkê legê berê me çelexe bê em nizanin kîja cadê re herin. Gelûm berê xwe bidine xebê ciwa welem berê xwe bidine sêgirka îro neqebîna me sêgirka 3 kîlometre hene neqebîna me xebê ciwa 3 kîlometre hene rê ji binî jî nayê aveya îro agirek kevê xanîkekî de kevê erdekî de em itfaiyê re diştexilin heta itfaî tê yani rengekî te axîrî tê em bijne hinekek çema biyaxî wela rê kêr nayê حالتي اسعافي جمع هنا حالك ولادي بي حالك نخوشيك بي جبنيجي كفري دنا ام نزان مساله شيا افغون جداري شعبي خد رخصنا بدربكي نا جعدك نا خطك كاريزا يا نا وقلنا تدمزيني حمو خطي افينا كاريز حتى خطي حنفيا شكستينا واميتنا تابعيك بلديا كيشكينا اميتنا جموانا ويش مره بيجن والله يعني ان شاء الله يصل نبيوت خطيده ويصل ميو تشيكن وتاليا وقت شي حتى بايز خلاص بيد والله بخدي امكاني نمان ووضع ما والو نبتنه گوندی لی او کسن کو سردانا گونجی دکرن گلی و گازندن خو ج زحمتی هاتن و چوینه تانین لسر زمان راستی جهه شرمزاری و جهه چیکی خودی اوجدان قریب ویر میزین ده حریم تفدجی چاوا ولو خرابویا یعنی لآلیه سده و لآلیه باجار کی وقت چلاغا و لآلیه بحریم آلیه تفد و گریدای که بلهر یک لخوبرتی و اوجدانی خو وگری چما افری خرابویا راستی ادبینم چیکی گو خو ببینه بر پرس و ببینی الارکی وی وجدان خو میزینی و خو ببینی کم گافری هفقاسی خرابویا و هفقاسی گنده کفری دنا ایشه و آزار دکشینی و گنده کی به وک بچلاغا و بحریم بلکی بهتری چل گندی پیو باور که بلکی نه هاوین ریال اخید برا و بوین لگاوا گدبه دستان یک نخواهی گوری لی مجبور گوری گلکی عاجز بونه دبینه و آستانگین زور دکشینه افتشتکی نجه راحتیه جم چه کسی که خودی اوجدان ام بهدین افزن بگه چه کسی گل خواه گری و قارب خدمت که بگ بهتری گندیان کو کار چاندنه و خویی کرنا آجالان دکن گازندن خو جپر سرکه یا دنابینا گند و عردن خدا او عردن قوت زاروک خو جبر هم دکن نایا اب درا عملی سکنی اب پرامیا رئیسی جالی گری پری و حلیق وابا اب پرا گود بزستان امج بنیجه مقتود من محروم دبن يعني چه علما وری جمع و چه ام هردو جه محرومن و زیارتا مجید پشتوی پری هیا بلكي وحموكا زيارتا مدينة زستاني مريم مقطوعا اما سر ملي خوتكن اما الابيض دخن يعني منظرا قون ببين ونقلكي سر ما اسفن وبازي ماجي زستانا مقطوعه بيركي متين الابيض في هيدكن في خبري بيجن بس ام مجبور دبن بيجن والله حتى بيدي خو رودكن حتى الابيض شباني ما ويجو خويا باس وجندي حليق وجندي جري بري وجري دراجي او منطقه جيما بجري دايزستانا ام جاميرا محروم دبنجي وريك حمود بيت تو سابينا وقال لك نخوشا وام قال لك بيرد عزب وش خوزستانا جبني مقطوعه وفلاحتا مجل وياليا يعني تكاتوري من كارن هارن طنبيلي من كان بزري خو ببن ام جبني زستانا جي محرومن بجمهيبي دكن ياخذ بينيت برده مسؤول ام دنگی خود گهر نوانا که بریاوی قناتا هانا که گو آریکار بن مرا و به پرا هجمره گو کاربن چه بکن ادبرد مسئول انس پاسیات کن وقتی گو چه بکن و شغله هایبه که 20 روز ابو رجی آبیت نوی داری نه پرامه چه کن يعني جبني بلا هليلن ويان بلا تشيكن يا هرجارك كم تشيكن اهلي كن شوالا دينا برين بوري كبچوچك دينا بري شاپتي ليد يعني البرمه خراتكي
وێجم هێوینە ئەم دەنگە خۆشوارە دشێنێ پێمانی بۆ کاربن ئاریکاریە مەرە بکەن وێ پراهژ مەرە چێکن و کاربن وێ جادە هاناکێژی ئەف جادانە قەبینامە و حەلێق ji bi nî mextû dibê. Kevrê dena ew gundê bêşans di serdema kevn û nû da. Tevî pêşketina pênesazî û avahiyê û çaksazkirina cad û rêyan lê diyar e ew gund bê biherdimîne û welatî jî di heman wextî de matmayî dimênin ji wê piştgihkirina ku daxwazin wayê xizmetgozarî bicih nayîn. Ev pirs û hemîn pirsê dî jî dimînin li cem kesên peywendîdar û berpirs. Ji kevrê dena Berzan Hüseyin